میتگ والے آ، ہمسایگا منی چک گارے۔ کسے منی چکا بیاری بدنتے میتگ والے آ، منی چک گارے۔ کسے اشکنگے منی آواز، میتگ والے آ بیائے منی چک گارے۔ منی چکا کسے بہ پٹی منا بدنتے۔ تی مرادی کئے رے تو کوکار سلوات کتا؟ آ ابا مجید، منی چک گارے۔ ما سوبگینے پٹگیا منی چک نہ ملیتے، منی چک گارے۔ بلکہ ماسی تی گوارے لوگا شتا یا براتے لوگا شتا، تو چیا تا پریشان کتا؟ انہ نہ، کسی لوگا نہ شتا۔ ما درو جاگہ پٹتا منی چک گارے۔ شما چیزے بکنے۔ تو پشتے میتگا چارتا تی چک؟ آ، ما پشتے میتگا شتگا۔ اودا بھی سندھی چکے گارے۔ من نزاناں چی بکناں، منی چک کیا بو، کجام ظالما بو۔ ارے مجید، یک خبرے ترا بوشاں۔ ہاں۔ قبرستان والا میتگ نے پشت والا۔ ہاں۔ اودا بھی یک چکے گارے۔ اے معاملہ تو خراب ہے ڈی ایم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رفیق صاحب تو وشے؟ خیر ہے، ماسی مرادی تو گروگا خیر تو آ؟ منی چک گارے ابا۔ اے چک گارے؟ آ، منی یکے چک گارے۔ اے چو؟ ما درو میتگ پٹتا۔ منی چک گارے۔ ماسی، تو تا پریشان مکا، وتا مگرو۔ اے میتگ مستر منا، من تی چکا پٹاں کاراں۔ رفیق صاحب، تو مہربانی کن، بچا میتگ مستر وا تو ہے۔ جی ہو۔ مرچی ایشی چکے گارے، باندا مئے چک گار باں، چیزے بکن ابا، مہربانی کن۔ نہ، نہ، شما وتا پریشان مکنے۔ آخر اے کئے منی میتگ تو چکا دزی کنگے؟ اے میتگ مستر منا، ذمہ دار منا، ما چکا پٹا کاراں۔ ماسی مرادی تو تی دلا مور، تی چک ترا ملی۔ یک خبرے ترا بگوشاں؟ بگوش۔ منا نہ لگی کہ دز ڈنے گے۔ منا لگی میتگ توکے دزے، تو گلی توکا چکانا برگے۔ انا مجید، اے غلطی خبرے تو کو۔ دز میتگے نے۔ دز میتگے نے، دز درآمدے۔ رفیق جان، اے میتگے مستر توے، میتگے سربراہ توے، ڈنے میتگ والے نی ہمت نہیں کہ اے میتگے توکا بپتری۔ منا تو شکی، ہمیں میتگے توکا دزی، جو چکانا برگے۔ اے چک دز ہمیں میتگے گے۔ اے میتگے مستر توے یا منا؟ توے۔ تو مزنے من۔ تو۔ چہ من ترا ہوشاں دز درآمدے، اے میتگے نے، اے میتگے کسے ہمت نہیں کہ رفیق میتگا چک دزی بکا۔ تو چو گوشے کہ دز ہمیں میتگے گے؟ صاحب، صاحب۔ اے ہبر تو چو کو؟ صاحب، منی منا شکی رفیق جان، دز ہمیں میتگے گے۔ شکا وتی کرا بدار۔ مجید۔ من ترا چی شتر زانا۔ مجید، ایک منٹ۔ صاحب، مہربانی کا صاحب، تو کمو پٹ پاس کاں پون مون جاگے بجانگو، مہربانی کا کمو تو بس۔ ماسی مرادی تو دلا مدد کتی چک ملی۔ ہاں شوکت۔ ماسی تو پریشان مبو، مارا پٹ پاسی کنے مجید، تو برے گڑا من تو دے استاد کے چے کنے، برے پٹی نہیں یار۔ راست گوشے، ماسی مرادی، اللہ خیر کنتے۔ دلا مزن کا، ڈی ایم دلا مزن کا۔ منی ناز نہ ہپتے چک یار۔ اللہ بادشاہ ڈی ایم، حوصلہ کا، حوصلہ کا، اللہ رحم کا۔ کچھ کچھ ما حوصلہ بکنا، چو حوصلہ بکنا۔ مطلب بہت چو حوصلہ بکنا ما۔ بس ما تگے میتگے مسترے لوگا نا، اللہ خیر کنتے۔ رفیق صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر شما چی؟ منی گیٹ ء پتک کے تا خیر چیے گروگے؟ خیر نہیں۔ چی بیتا؟ بالکل خیر نہیں۔ بیتا چی؟ منی ناز نہ ہپتی نجیب جان۔ ہاں۔ شتا اسکول واپسی لوگ آ نیتکا۔ تو جستے بکن کہ ماسی لوگا شتا، پپی لوگا شتا، مامے لوگا شتا۔ نہیں، ماسی نی لوگا نہیں، نہ پپی نی لوگا، نہ چاچے نی لوگا، نہ مامے نی لوگا۔ رفیق صاحب، ایشی چک بھی دزی بیت، ایشی چک کوئی جاگہ نہیں۔ ادا تو چے ہوشے مجید؟ ما لوگا نشتگا، ما چکا نہ پٹگا۔ اے میتگے مستر منا، منا زیادہ کا مستے۔ ما لوگا نہ نشتگا۔ کجا کجا ما فون جتا، کجا کجا ما شتگوں۔ چکانی جست پرسا۔ تکل ما لوگا نشتگا۔ ماسی مرادی ء چک گار بیت، تو گو ما چیزے کنا، تو چے گو؟ مرچی سے ڈی ایم ء چک گار بیت، تو شما چیزے کنا، تو کدی چیزے کنے؟ اے میتگ ء تو کا چک کٹا گڑا، تو ایک بکا، ما نی چیزے کنے، ما تو سیدھا روے تانے نا، ایف I R کٹانے کہ میں میتگ ء چک دزی بے گئے۔ خبردار، اے میتگ ء پولیس کہتے، اے میتگ ء مستر منا، اے میتگ ء پولیس کہے۔ منی ناما خراب کنے، منی پوتا پر ہے۔ ادا پولیس نہ، میتگ والیاں۔ شمے چکانا ما پٹا کارا ڈی ایم۔ تئی چکا ماسی مرادی چکا ما پٹا کارا۔ منی بے جستا ادا پولیس میارتا۔ پولیس منی میتگا میتے۔ لالا رفیق تو میتگ سربرے تو صحیح نہیں دا چک گار بے گے۔ ابا، تی دیما دست بندہ میتگ مستر تو منی چکا پٹ۔ بس ڈی ایم تو تی دلا مزن کا تو پریشان مکا۔ ما شمے چکانا پٹاں کاراں۔ شما گروہ تی لوگا وقت سے ما دزا پٹا پولیس یکی بھی میاری میتگ والیاں منی نام خراب بھی۔ واہ بھائی واہ، تو میتگ ء مستر ء پولیس ء میار، تو بھی ایکشن نہ کنے، میں چک تا بلے دزی بیان با۔ کمال دنے تو یار رفیق صاحب، منا تو شکے میتگے توکا ہی دز ہستے، جو چکانا دزی کنگے۔ تو گتا داشتا مجید، دز ہمے میتگے توکے گے، دز ہمے میتگے توکے گے، اے میتگے دز نے۔ اے درآمدیں دز۔ میتگا کسا طاقت نہیں کہ رفیق میتگا بے چک بدوسی۔ اے منی دستاں۔ اے میتگے چک دزا پٹ۔ چونے اگر ما کارے بکنے تو گڑا مارا چی گلا مکاں۔ جنین چائے گرم کا ما پیداکاں۔ ڈی ایم برے اللہ مالک ہے۔ ما چے بکناں، منا بوشے رائے سوچ۔ بس اللہ رائے سر ہلدی برے۔ مجید جان، تو حال صحیح ہے؟ اے میتگا مرچا چک دزی بائے گیا۔ تو بھی اسکولا برے، مئے چکانا سنبھال یار۔ انشاءاللہ۔ حالات باز خراب ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہے؟ السلام علیکم۔ سلام۔ یار مجید جان، اے چے مذاق ہیں یار؟ اے میتگا چک دزی بہ گیا۔ شما برے یار، مئے مستر رفیق ہیں۔ برے آئیے بگرے یار، چے مذاق لگا تا شما یار؟ چے میتگے مستر رفیق کے برے، رفیق کا گرے۔ رفیق ہچ نہ کا، ایسی ڈی ایم اے چک گارے، آ سدے ہی نہیں۔ اسی جنین چایا گرم کا، میں چاہ وراں۔ اچھا، ڈی ایم اے بھی چک گارے؟ ہاؤ، ڈی ایم اے چک گارے، ماسی مرادی چک گارے۔ من شمارا خبرے بگوشاں۔ منا تو شکے میتگے توکا دز رفیق کے جندے۔ اچھا، جو مستر ہما دزے؟ رفیق کے جند دزے۔ ہاں، ڈی ایم رفیق کے جند دزے۔ شما پدا روے جا رفیق کے لوگا۔ چی تو گو مجید؟ یا برا پدا بکا۔ چی تو گو؟ میتگے توکا دز توے رفیق۔ سرا ہوش ہے؟ ما میتگے مستراں، تو من اسکے کہ میتگے دز منا، تی کیا چیئے؟ من چکا دزی کنگا؟ تو دزے، تو میتگے مسترے، ترا کمو احساس بھی نہیں۔ ماسی مرادی چک گارے تو گو ما چیزے کنا تو چے کو؟ ڈی ایم چک گارے تو گو ما چیزے کنا تو چے کو؟ انگا گوشے جنین چارا گرم کا، ما تو گوشے میتگے توکا دز توے رفیق۔ بند کا وتی دپا۔ ما بند نہ کنا وتی دپا۔ میتگے ما مسترا منی عزت ہستے۔ شمے چکانی واسطہ مرچی ما کجا کجا شتگوں؟ منی تانے چی پیداکاں۔ ڈی I جی گتگوں، ایس ایچ او گتگوں کہ منی میتگا چک گار بہ گیا۔ تو منا دز کرگا منا؟ ما جب بھی کائیں تو لوگے توکا نشتگے، پولیسانی کرا روگا تو نیلے۔ تو میتگے مسترے۔ مجید۔ تی دپا جال کا؟ ما دپا جال نہ کنا، میتگے توکا دز توے۔ ڈی ایم، شا سمجھین؟ صاحب، برداشت کر۔ ما معافی لوٹا صاحب، برو صاحب تو۔ تو مجید چے کنگا یار؟ آ میتگے مسترے وڈیرے میں۔ تو یہ دز کنگا؟ چے میتگے مسترے ڈی ایم یار، دز ہمے رفیق کے جندے، شما مننے نہ مننے، دز ہمے رفیق کے۔ برے ڈی ایم۔ ارے آفتاب، ما زانا، بلے منی دل جنگے اے میتگے توکا دز جو استے رفیق کے، رفیق کے۔ یار بلے تو یقین مکا منی سرا، بند کا پونا۔ دز رفیق کے نہ منی جاہلی کا۔ دماغا خراب کنگے۔ ارے، یہ وہ رفیق کے چکے۔ یہ کجا روگے؟ اے ہاں بیٹا، کجا روگے؟ تو روئے گرگا۔ تو روئے گرگا؟ ہاں۔ ترا خبر نہیں، میتگے توکا چک دزی بہ گیا۔ گڑا ترا کئے گوشتا دورو گر بیا؟ ابے اشتا برو دورو گر بیا۔ ابے ترا اشتا برو دورو گر بیا؟ ہاں۔ بس شر برو دورو گر، پٹاپٹ برو لوگا۔ ترا خبر ہے میتگے حالت صحیح نہیں۔ صحیح ہے بیٹا؟ صحیح۔ برو، جلدی پدا لوگا برو۔ ایک وہ میتگ ءِ ذمہ دار ہے، آئی ءَ خبرے کہ مئے میتگ ءَ چک دزی بہ گیا۔ گڑا چون گوشتگی وتی چکا برو دورو گر بیا؟ گڑبڑے ہستے مجید۔ گڑبڑے یا۔ منا پورا شک ہے کہ دز رفیق کے جندے۔ ما اگر ولی نہیں، ما خالی بھی نہیں۔ حضرات، یک اعلان گوش بدارے، یک چکی گارے، نامی صمدی، رفیق کے چکی، ہرچی ملی میتگا بیارتی۔ ایشی مجید، تو بار بار اسے دز رفیق کے، ہاں، رفیق کے جندے چک گاری نہیں۔ ڈی ایم، مجید، مجید، منی چک گارے، منی چک، من میتگ ءِ مستراں، منی چک بھی دز بیتے۔ خبر کا مجید، تو گوشتا کہ دز رفیق کے، اگر ما دز بھی بیتے رہتا، گڑا منی چک کئے دزی کتا؟ خبر کا؟ تئی چک بھی گارے؟ ہاں۔ دزے چک گڑا دزی نہ با۔ تو منا دز کنگے تے نا، من دز نیا، ڈی ایم، مجید من دز نیا، نسیم من دز نیا، من شمے چکانا پٹگا بیتگا۔ تو منا دز گوشے کہ رفیق دزے؟ بلے کئے ہرچی اے چکانا دزی کنگے، آئی ہما زندہ یا مردہ گرا، آ نہ بچی۔ منی چکے دزی کتا، ماسی مرادی چکے دزی کتا، ڈی ایم چکے دزی کتا، من دز نیا، من بلے دزا کچا شمارا پیش دارا۔ پادا، مجید، پادا برے، پادا برے۔ ترا بار بار سمجھے تو، ہاں، میتگے مسترے۔ تو شر دز رفیقے، دز رفیقے۔ آئی چک مرچی دزی بو۔ نی گڑا آئی چک کئے برتا؟ دز کئے گڑا؟ برے۔ صبر، یک منٹے خاموش۔ ڈی ایم۔ ہاں۔ ندیم، یک خبرے شمارا بگوشاں۔ بگوش۔ سیاست نہیں، باز خرابیں چیزے۔ اشتر بنے، دیر بچارے۔ ہر مبنے، پادے پونزگا مچارے۔ دز ہمے رفیق ءِ جندے۔ اگر شما منا کمو ساتھ دا نا، رفیق ءَ ما چون گراں؟ چون؟ یا۔ جی، جی، آؤ ذاکر صاحب، منی میتگ ءَ چک گاراں۔ حال گوادر ءَ بھی رست۔ نہ، نہ، انشاءاللہ دزاں ما پٹاں۔ منی میتگ ءِ ذمہ دار منا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کئی چکے تو؟ مجید ءِ چکاں۔ مجید ءِ چکے تو؟ ہاں۔ کجا روگے؟ مدرسہ ءَ۔ مدرسہ ءَ روگے؟ ہاں۔ برو۔ ماکسا کش، ماکسا کش۔ کش ماکسا۔ کش، کش۔ لائن چلا۔ مجید، مجید، جی، منا معاف کرے۔ مجید، پادا کپا، منا معاف کرے۔ منی عزت میتگ ءِ تو، منا معاف کرے۔ شک بیتا کہ دز رفیق توے۔ انی سے منا معاف کرے۔ خدا ترا گھر کنو۔ ہاں؟ میں چکا نہ برے۔ منا معاف کرے۔ مجید، پادا کپا، منا معاف کرے۔ تو پادا کپا، ترا معاف کرے، ظالم۔ ترا کمو شرم نے، تئی توکا ضمیر مرتا، تو میتگ ءِ یک یک چکے دزی کتا۔ تئی وتی چک کجے؟ وتی چک ما وت دزی کتا۔ ہاں، بزاں وتی چک تو دزی کتا کہ ما تئی سرا شک بکنے۔ منا تئی سرا پیسرا شک بیتا ظالم۔ ما ترا گو ما روا پولیس ءَ کمپلین کنا، تو گو پولیس ءِ کرا مرو۔ چک کجا؟ منا معاف کرے، منا معاف کرے، منا معاف کرے۔ چک کجا چک؟ ہاں؟ چک نہ مکارا، منا معاف کرے۔ منا ٹنڈر مکنے، منا سرے بازار مکنے۔ توبہ، توبہ کا۔ منا توبہ، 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 چک دزی مکنے۔ توبہ ترا۔ توبہ۔ کوما نصیب دے۔ شاباش۔ نصیب دے۔ اچھا گلیں چاروکاں، تمام ہما مات پتا چی گوشاں کہ وتی چکانی خیالا بکنت۔ اکثر ما دیستا چک ڈنے گڑا مات پت گوشاں شر ڈنے ما آزات ہے۔ تو چش مکنے، وتی چکانی حالاں بگرے، کجا شتا، کجا لیبے، چہ کہ چک دز بھی مرچاں استے۔ امید کنا رب ذاتا چی شمئے میسج سرپد بیتتا، وتی چکانی خیال ایر بکنتا اور چینل لائک، شیئر، سبسکرائب الما بکنے۔ میسج داتے؟ ہاں۔ ڈی ایم، تانا۔